بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 28 رمضان، 8 اپریل، 27 چیتر، سوار دے ݙینہہ دی وکری ڳالھ دے نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ دے ولاگ دے وچ ہک تساں کنوں گھنساں وعدہ، میکوں امید ہے وعدہ کریسو ہی سہی، اونکوں نبھیسو ہی سہی۔ ݙوجھی ڳالھ کریساں، ݙو المناک سانحے تھئن، انہیں دے اتے ذکر کریساں کہ اساں شیطان کوں بدنام کیتی ودوں، حصے سب کنے وݙے شیطان اساں آپ۔ ٻیا کچے دے ڈاکو تاں سݨیا ہوسن ہے، او اڄ کل دھواں دھار مچائی پن۔ انہیں ہک دلچسپ اور انوکھی واردات کیتی ہے، جیڑھی وݙی چس ݙتی ہے۔ او کیا ہے، اوندے بارے تہاکوں ݙسینداں۔ چلو، وعدے والی ڳالھ چھیکڑ دے اتے گھن ڄلدوں۔ ݙو جیڑھے المناک سانحے ہن، انہاں دا میں ذکر کرݨ چاہنداں۔ میں ہمیشہ آکھیے کہ سرائیکی بے ضرر لوگ ہن، سرائیکی محبت کرݨ والے لوگ ہن۔ ساکوں اپر پنجاب والے اپݨا نہیں سمجھیندے، ساکوں ٻئے ملک والے لوگ ہی اپݨا نہیں سمجھیندے۔ کہیں ویلے علی پور دے نوجواناں دیاں لاشاں آیاں کھڑیاں، کہیں ویلے ڈیرے تونسے دیاں آیاں کھڑیاں، کہیں ویلے کتھوں، کہیں ویلے کتھوں۔ پتہ نہیں اساں سرائیکیاں دے اتے لوکاں کوں کاوڑ کہیں آ ڳئی ہے۔ تساں پورا پاکستان پھرو، اے بدامیں دا گھوٹا یا سردائی والا جیڑھا سسٹم ہے، ایندے وچ اساݙے داجل دی ہک میو برادری ہے، او جیڑھے ہن ایندے وچ مہارت رکھدن اور پورے ملک دے وچ پھیلیا ہویا اے گھوٹے سردائی دا جیڑھا کم ہے، تقریباً ایہے لوگ کریندن، 92 فیصد۔ تہاݙے اگر کہیں شہر یا آسو پاسو کوئی بندہ ٻیٹھا ہوئے، اوں کنے پچھا ہے، توں بھلی کتھوں دا جوانی، او تاں ݙسیسی میں ایݙا ہوندا ہاں۔ ہوندے کہیں کہیں کم دے وچ کہیں کہیں آدمی کوں مہارت حاصل تھی ویندی ہے۔ انہیں لوگیں دا اے ملکی لیول they اتے ایویں سمجھ گھنو کم ہے۔ اے غریب جیندی تساں فوٹو ݙیہدے پیو، اینکوں کل بلوچستان دے وچ مار گھتیے نے۔ گھوٹا لائی ٻیٹھا، انہیں ٻیا کیا ایکٹیویٹیز ہوسن، تہاکوں کیا ضرر ݙیندا ٻیٹھا؟ بس انہاں قصور ایہو ہے، پنجاب دا بندہ ہے۔ ہک عورت کوں بیوہ کیتے وے، ٻی عورت کوں روائے وے، ٻئے پیو کوں روائے وے، یعنی ٻال ٻچے ہوسن تاں اوہی شودے چھوہرے یتیم تھی ڳئے۔ یار نہ کیتا کرو۔ اساں اپݨے ایجنسیاں کوں، اساں اپݨے اداریاں کوں کیا آکھوں؟ اداریاں دا حال ہی تہاکوں ݙینداں۔ سندھ دے وچ کچے دے ڈاکو جیڑھے ہن، او ات مچائی کھڑن۔ براہ راست نہ گھن کریں، فوج کوں للکریندے ٻیٹھن، پولیس کوں تاں اصلوں کہیں کھاتے دے وچ نہیں لکھدے۔ اوندی ہݨ نویں دلیل ہے کہ کچے دے وچ جیڑھا آپریشن تھیندا پئے کچے دے ڈاکوؤں دے خلاف، اوندا جائزہ گھنݨ واسطے آئی جی سندھ غلام نبی میمن صاحب سکھر دے دورے دے اتے ہن۔ ولا انہیں دے دورے دے شیڈول وچ ہا کہ میں کچے دے علاقے جیڑھے سکھر دے نال نال دے، انہیں دے وچ ہی ویساں، نوجوانیں کوں ملساں، او جیڑھے کم کریندے پن انہیں دا جائزہ گھنساں۔ سکھر دے وچ موجود ہن، پریس کانفرنس کیتی نے۔ تھوڑی دیر دے بعد اطلاع ملی کہ ترائے بندے اغوا تھی ڳئے سی۔ اچھا، دلچسپ پہلو اتھاں ہوئے کہ بندے کون اغوا تھئن۔ میں تہاکوں ݙساں کہ سندھ دے وچ تساں آپ کوں سید چا سݙواؤ، تساں آپ کوں پیر چا سݙواؤ، وݙا احترام ݙیندے نے سندھ والے لوک۔ کرݨا وی چاہیدا ہے، سید دا، شاہ صاحب دا احترام کرݨا چاہیدا ہے، ساکوں ہی کرݨا چاہیدا ہے۔ لیکن سندھ دے لوگیں دی اے خوبی ہے، میں انہاں دے وچ ݙٹھے کہ او انہیں لوگیں دی بڑی عزت احترام کریندن۔ ہݨ ہک ڳالھ ہے کہ نہیں ڳالھ ہے، ٻال کوئی پتہ ہے جبلی کچے دے حالات کیا ہن، اتھاں کیا سسٹم چلدا پئے۔ کوئی شودے یاریاں لا کریں، تریمتیں دے نال فون دے اتے پھس کریں ونڄ کھڑدن۔ کئی سولر پلیٹاں سستیاں گھنݨ ڳئے ودے ہوندن، سستے ٹریکٹر، سستیاں مینہیں، سستے مال گھنݨ دے واسطے اتھاں ویندن۔ ساریاں کوں پتہ ہے جو سسٹم کیا چلدا کھڑے کچے دے وچ۔ او شودے اتھاں ونڄ کریں یرغمال تھی ویندن۔ سارا کوڑ ہوندے، سارا فریب ہوندے، فراڈ ہوندے۔ کئی شودے زندگی دی بازی ہر ڳئن۔ ہݨ کہیں کولوں پیسے کائے نہیں، او پیسے کتھوں ݙیوے؟ نہیں ݙے سڳدا تاں اوندی سزا جیڑھی او موت ݙیندے ٻیٹھن ڈاکو کچے دے عام۔ ولا او اسلحے ݙکھلیندے ٻیٹھن، انہیں کولوں بابا او ڈرون جہاز ہی ہن پئے، انہیں دے کولوں راکٹ لانچر ہی ہن پئے، انہیں دے کولوں او بندوخاں جیڑھیاں ساݙی فوج کنے کائے نہیں، ساݙی پولیس کنے کائے نہیں۔ انہیں کولوں بکتر بند گاݙیاں ہن پیاں، انہیں دے کولوں راکٹ لانچر ہی ہن پئے، او ݙاڈھے ہن۔ او للکار کے ناں گھن گھن کے ہک ہک ادارے دا آہدے ٻیٹھن کہ آؤ کہیں کوں جرات ہے ساکوں روک کے ݙکھاؤ۔ انہیں آئی جی صاحب کوں سلامی ݙتی ہے کہ توں آیا ودیں ساکوں روکݨ، کھڑ ہالی اساں کیڑھا اے کم ݙیکھ ڳئن۔ ولا میکوں شدید حیرت ہے کہ سندھ دے ڈاکو ہی ہن توڑے، او وی عزت احترام کریندن انہاں دا، ترائے پیر ٻدھ گھدے نے۔ ہݨ چھوٹے کنوں چھوٹے ٻال کوں پتہ ہے جو کچے دے ایں ویلے کیا حالات ہن۔ اتھاں آپریشن چلدا پئے، اتھاں بندے اغوا تھیندے پئے ہن، مارا ماری ہے، حالات خراب ہن۔ تساں ہک جوفے کوں اڳوں لا کریں ٹر پیو۔ میں تہاکوں ݙسی ونڄاں، اے سکھر دے کہیں علاقے دے اتھاں مقامی لوگ ہن، شاہ صاحب ہن۔ ہک دا ناں جانب شاہ ہے، ٻئے دا ناں ظہور شاہ ہے، ٻئے دا ناں جاوید شاہ ہے۔ سکھر دے کچے دا ہک علاقہ ہے، اتھاں ہی انہاں دے مرید ہن۔ کݨکاں لتھیاں پن، موسم ہے، ٻاری ڳہیندے پن زمیندار، ونڄوں ٻلی مریدیں کنے کݨک اڳاڑ آؤں۔ اساݙے پاسے ایں چیز کوں ٻوہل سݙیندن، ٻوہل، جیڑھی پیر آوے فصل دے اتے کجھ گھنݨ، اوکوں اساں سݙیندوں ٻوہل۔ تہاݙے پاسے پتہ نہیں کیا سݙیندن۔ اے اوہا ٻوہل گھنݨ پیر صاحب ہوریں ونڄ نکتن۔ نتیجہ کیا تھئے؟ انہیں چا کریں ٻدھ ٻلہائے، انہیں آکھیا، آئی جی صاحب تیکوں وی ݙٹھے سے، انہیں دے پیسے ݙیسو، بعد دے وچ انہیں کوں گھن ویسو۔ ہݨ ݙو رستے ہن میݙی نگاہ دے وچ، یا تاں انہیں ترئیے پیریں دے مرید جیڑھے ہن، او پیسے کٹھے کرن، جیڑھا کجھ منگدے ٻیٹھن ڈاکو انہیں کوں ݙیون تے پیریں دا ڳاٹا چھڑواون۔ ݙوجھا جیڑھا رستہ ہے، او میݙی نگاہ اچ ہے پیا۔ اے ہک پیر آیا ودے شف شف والی سرکار، شف کریندے تے مسئلے لوکاں دے حل۔ اتھاں او ٻیٹھے ہوئے سپیکر دے اتے، شف مائیک دے اتے جو کریندے، آہدے دنیا دے تساں کہیں کونے اچ ٻیٹھو، تہاکوں اتھائیں فائدہ تھی ویسی۔ ایندے نال رابطہ کرو، اونکوں آکھو دا ڄٹ نہیں ٻدھا پیا، ڈاکٹر نہیں ٻدھا پیا، طالب علم نہیں ٻدھا پیا، ڈرائیور نہیں ٻدھا پیا، تیݙی برادری دے لوک ٻدھے ٻیٹھن، تیݙے پیٹی بھرا ٻدھے ٻیٹھن۔ توں کہیں ٻئے دی کاوڑ نہ کر، اپݨے پیٹی بھراویں کوں چھڑوا انہیں کنے۔ ہݨ انہیں کوں آکھیجے کہ ادا کوئی تعویذ ݙیو، کوئی صلوات پھوکا کرو، کوئی شف کرو، اے ڈاکو جیڑھے ہن تہاکوں چھوڑ ݙیون، گھر ونڄݨ ݙیون، نہ کݨک ملی، باقی زندگی دا کوئی پتہ کائنی ادا۔ کشا ݙتونے تے ٹھیک ہے، نہ ݙتونے تے پچھے تہاݙی وی ویڈیو آئی کھڑی ہوسی چوتھے پنجویں ݙیہاڑے، مرید شودے رول ویسن تہاݙے۔ او قربان کلاچی صاحب آکھیا، میں ہیݨا ہاں، میکوں ویندا کر، کہیں اپݨی ڳالھ دی کاوڑ کر۔ ہݨ اے شف شف والے سرکار کوں کوئی آکھے، ادا توں ساݙے واسطے پریشان نہ تھی، ساݙے مسئلے حل اللہ کریسی، توں اپݨی برادری دے انہاں لوکیں کوں چھڑوا۔ اے جو ڈاکویں دے چک اچ پھسے پن شودے، انہاں کوں رہا کروا چا، تیݙی ایہا وݙی کامیابی ہوسی۔ ٹی وی دے اتے ہک سپیشل پروگرام کر، براہ راست چلوا، اتھائیں ایویں مائیک دے وچ شف کر، ڈاکویں دا اعلان آ ونڄے کہ اساں پیریں کوں چھڑیندے پیوں۔ پیر شودے اݙاؤ کݨک کتری اڳاڑ آون، انہیں دا او سیزن ہی خراب کیتے سی، چلو کہیں ٻئے کنے تاں ونڄ گھنسن۔ اچھا خیر، اے تے لائٹر نوٹ دے وچ ڳالھ، اے بندیاں کوں اغوا کرݨ، پیسیں دے راہ دے اتے انہیں دی زندگی کوں خطرے اچ سٹݨ، اے جیڑھا ہے اچھی ڳالھ کائنی۔ یا او بلوچ بھرا ساݙے جیڑھے بلوچستان آلے ہن، انہیں کوئی زیب نہیں ݙیندا یار۔ اساں مہمان نواز لوگ ہوں، اساں سرائیکی جیڑھے سدھے سادے لوگ ہیں، رزق روٹی دی تلاش دے وچ تہاݙے ملک تے کوئی آ نکلے تاں اوکوں مار نہ سٹیا کرو، کجھ خیال کیتا کرو۔ ولا ہن ملکی سیکیورٹی ادارے ساݙے تحفظ ݙیوݨ دے وچ اگر او ناکام ہن تاں انہیں کوں سوچݨا چاہیدا ہے کہ اساں ناکام ہوں کیوں؟ پاکستان دی عوام کوں بکھ کھا ڳئی ہے، پاکستان دی عوام کوں مہنگائی کھا ڳئی ہے، پاکستان دی عوام کوں ہر پریشانی لا ݙتی وے۔ چلو انہاں دی جان دی حفاظت تاں کرو چا۔ اچھا ہݨ اندوں وعدے والے پاسے، وعدہ ہے چھوٹا جیہا ہے۔ پرسوں نہ تے ترسوں عید ہے دا۔ اے ݙیکھ گھنو بوتلاں میں تہاکوں ݙکھلیندا پیاں، انہاں دے ناں پڑھ گھنو۔ اے ترائے بوتلاں ہن، اے بوتلاں ہن وے اسرائیل دیاں۔ وعدہ کیا کرݨے؟ وعدہ اے کرݨے کہ عید دے اتے نہ اے بوتلاں پیسو، نہ اے بوتلاں کہیں کوں پلیسو۔ میں بائیکاٹ دا اکثر آہدا رہ وینداں تے ہک میݙا جیڑھا ویور ہا، او کمنٹ کیتی پیا ویڈیوز تلے کہ سئیں ملک دی معاشی حالت تے ہے پہلے کنوں خراب، تساں لوکیں کوں بائیکاٹ دے سبق ݙیندے کھڑو۔ وے میاں، ساݙا جیڑھا تختہ تابوت تھیندے تھیوے پیا، لیکن تساں ونڄ کریں عالمی رپورٹاں چا پڑھو، میکڈونلڈ دا یا اسرائیلی مصنوعات دا جیڑھا مسلم دنیا دے وچ بائیکاٹ کیتا ڳئے، او دیوالیہ تھیوݨ دے قریب ہے۔ تساں شاید بائیکاٹ the power کوں نہیں پئے سمجھ سڳدے، لہذا تجارت پیاری نہ کرو۔ پورا فلسطین یار ایں ویلے شہید تھی چکے۔ اتھاں کیویں عید منائی ویسی، ایندا اندازہ ہی دل دے وچ لا گھنائے۔ تساں غزہ دے یا فلسطینی شہیدیں دے خون نال جیڑھے ہتھ رنگے ہوئے ہن، انہیں دے پروڈکٹ گھن کریں، پیسہ پیسہ ہی سہی، انہیں کوں منافع دی صورت بھیجیندے ٻیٹھے ہوسو، تہاݙا ضمیر کشا نہ آکھسی۔ ویڈیو پسند آئی، اینکوں لائک کرائے، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں کل ولا ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔